حزب سلامتنا تقبلوا فنونا بمكتال شو كوب زغلكم تعزتنا كم يتوعلوا له محموسي شو منتجم بوتو فركم عالتم فرق استدالو هاجراون زيناتات حزلكم قريبا لكم لمكتالكم بغير زعدم صادكم تصنح ميكائيل حرقو فلماكم بكنتو تاتو افلم اب ليبانو زوبالوكو عن سباب استات 20 مليون نافاز تصديقات مرقه بمغنيات صنبل ناصنه زتوردبه كنه ناصنه تاويته تمرتي زوبا ماكل تمالي تخفيتو نشوعات اوارح زغصل مبل 10 وكلته فيستيفال كوليجز نفلتت ماي نفح تزازيمو اب زيناتات وصاي روسيان فنزويلان وسنت عودتات زكان متحبار مسفح استراتيجيكاوي سمع كم تفرارم افريقيا بريزيدنت سوريا احمد آل شرع هاغورو مس اسرائيل زي كتاو زرب ام مكيار تسميرا كم زلا غريصو سيمين كوريا بالستيك ميسايل كون كم زخص تطرطر فتنتات كم زكرت دو كوريان جابان كسيسان زرزر زينا اب ليبانو زوبا لوغو عن سبا بسات 20 مليون نافاستان صديقات مريقا وكيليرينا تينو زوبا مبراتو امينر زدالو زيناو تصصاب دانايت غبريوات اب ليبان زوبا لوغو عن سبا بمتحببار حزب المنكستن باستات 20 مليون نافاز تحنصت حداس ديغا ام حدار زوبا غشباركا امباسادر محمود علي حوري ازازي ازماكل برغادير جنرال تخلى كفلاي ابز ترخبلو بشدشه غنبو تمرقا اذا 17 متر نوحات 13.5 متر غونن زلوا ديغا بلعل توفاينت حزبن ابالات حيلتات مكلخالن اوشتي شوعه اوارح كم اتزازمه زحبره نت سرح زمرحه انجينير تمسجن غويتوم 340 متر كوبو ناي محاز عقب خبز زلوا غليصوم اما حدار ممحدار كباب ليبان اتو تسفاي كسته دما اتا ديغا حصر 6 ماي 7 طريتن مفتح مسن او حرشان متتاوز علمت مخانا بمحبار ابركتون زغبرو اكالاتن ابالات حيلتات مكلخالن امسجنو ازازي نايتا اب مسرح هنصت تاديغا ستساتفت احدو بوغنو نتا حزبن ممحدار ليبانن عامتاتو ما وهايدوم زبغس واديغا اب مزازمي ان مبصح عوت سرح كم زعممو بمتقاس حزب ليبان زغبرلو متببع مغيسو ام حدار زوبا غشباركا امباسادر محمود علي حوري ام حدار نوزوبالو عن سبا اتو ابراهام حاغوسن بغدوم ابت خباب زصن حصرت ماي نمفتح زتوسد تبغسو نخالل لمعتاو مدبات ونزدر كم زخونه غليصوم زسته ماي نمركب حق كوغعزو مصنحم زحبرو نبرت دما اتا ديغا اب وشت عامت زي مل غزي مززاما خم زحغوسن بمحبار بوحلنت كم زتقوم لا رغاغيصوم ام وداتا اب تسرح بركتون زغبرو اكلات ورقه مسكر تعديلوم زيناب نسجرهم بمغنيات صنبل مبساسنا 4 عامت ناصنت مسمرنا درعنا بزبل تيما ستوردبه كنا ناصنتاويته تمرتي زوبا ماكل تمال شوعته غنبوت ابدراش دبعات نو زوبا خريا بوغعي تخفيتهم ابتا محداري زوبا ماكلاتو فساي حيله زخفتو سنسرعات حلافي چنفر تمرتي ممر بلاي حبته غبرازو سمعو قال مدبات صنبل ناصنت بابيته تمرتي مجمارو ابيته تمرتي كينو اكاديمياو تمرتي نتمارو امخسكاس هاغراونت امسراصن كبرتاتا معقابن نزلو ولع ترا زغل حمخانو حبيرو ابتي ببهلاو مسنادو زمعرغ سنسرعات كوميشنر بهالن سبورتن امباسادر زمره تخلن ابو امبر بايتو زوبا ماكلاتو ابراهام سمرن زركبو سمزي ترخيبوم نيرو كساب 20 غنبوت زقصل كنناصنه تاويته تمرتي زوبا ماكل اب 116 مواله حصانات 79 مباتا 40 ناي ماكلاي درجا كومون 22 ناي كالاي درجا بيته تمرتي زتفلالي مسنادوتات كانغديو مويانان حبرتسبنا بزبل تيمان شوعة توارح زغصله بملكع وددر استدالو تمرتاوي ባህላዊ سبورتاوي كمون مزون صنع زتقالله مبل 12 فيستيفال كوليجز نفلطت ماي نفحي تمال شوعة غنبو تزازيموم ابتي فጻሚ ዳይሬክተር ሃገራዊ ኢንስቲትዩት ለዓልዋይ ትምርትን ምርምርን ዶክተር ሃይለ ምዕጹንን አቦ ወንበር ሃማመታ አቶ ሳልሕ አሕመዲን ዝተረኽብሉ ስነ ስርዓት
ብተማሃሮ ዝተዳለወ ንዝቐሰሞ ትምህርቲ ዘንጸባርቕ ስእላውን ዋታውን ምርኢት ቀሪቦም ወኪል ሃማመተ ኣብቲ ኮሌጅ መንእሰይ ሮመዳን መሐመድ ኑር ኣብ ዘስምዑ ቃል እቲ ዓመታዊ ፌስቲቫል ኪኖ ውድድርን ዝንጋዕን ተማሃሮ ሓድነቶም ዘደልልሉ ፍልጠቶም ዘማዕብልሉ ፈጠራዊ ማሕዝነቶም ዘዕቢሉ ውፅኢት ትምህርቲ ብግብሪ ዘጉልሓሉ ከምኡውን ሃገራዊ ክብርታት ዝወርሱሉን ዝኹልዓሉን ኣገዳሲ መድረኽ ከም ዝኾነ ገሊፆም ዲን ኮሌጅ ስነ ፍልጠት ማይነፍሒ ፕሮፌሰር ገብረያስ ጎዶም በጎኑ ዓመት መፀ ምስ ሃማመተ ብምውሃድ ዝውደብ ፌስቲቫል ተማሃሮ በብዓውዲ ትምህርቶም ዘፍርይዎ ትሕሶ ዘቕርብሉ ዝቐስሞ ትምህርቲ ብግብርን ክልሲ ሓሳብን ዘርእሉ ከምኡውን ኣብ ስፖርትን ስነ ጥበብን ዘለዎም ዝምባለታት ንኸላልዩ ዕድል ዝረኽብሉ ከም ዝኾነ ብምብራህ ንዓወቱ ኣበርክቶ ንዝገበሩ ኣካላት ምስጋና ኣቕሪቦም ኣብ መወዳእታ ንዕወታት ሽልማት ተዓዲሎም ኣብታ ኣጋጣሚ ኣባል ማእከላይ ቤት ጽሕፈት ህግደፍ ኣቶ ኣሕፈሮም ተወልደ ስነ ኣእምራዊ ኩናት ብዝብል ኣርእስቲ ንተምሃሮን ተሳተፍትን ሴሚናር ኣካይዶም ማሕበር ኮማቶ ኤርትራውያን ናብ ዋሽንግተን ሕቡራት መንግስታት ኣሜሪካ ስዊዘርላንድ ከምኡውን ኣቡዳቢ ሕቡራት ኢማራት ዓረብ ብርባዕተ ግንቦት ዝተፈላለየ ንጥፈታት ኣካይደን ከካቦቱ ዝበፅሓና ሓበሬታ መልክዕ ፀብጻብ ተዋሂዱሎ ገረ መስቀል ገረዝጌር ከቕርቦ እዩ በዚህ መሰረት ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ አሜሪካ አቶ ብርሃነ ገብረ ህይወት ኣብ ዋሽንግተን ዲሲን ከባቢያን ዝነብሩ ኣስታት 450 ኤርትራውያን ኣብ ዝገበረ ሰሚናር ኣብ ኤርትራ ዘሎ ሰላም ርግኣትን ሓድነትን ፍራሕያል መኸተ ተወፋይነትን ጅግንነትን ህዝብን ሓይልታት ምክልኻልን ከምኡውን መብፅዑ ዘኽብር ጽኑዕ መሪሕነት ከም ዝኾነ ብምጥቃስ ሕጂ እውን ንድርብ ዕማም ልምዓትን መኸተን ዝዕውት እንኮ መንገዲ ንሱ ስለ ዝኾነ ብዝለዓለ ክቕፅል ከም ዝግባእ ኣስሚሩሉ ንተራን ኣበርክቶን ኣብ ወፃኢ ዝነብሩ ዜጋታት ኣመልኪቱ ድማ ሎሚ ልዕሊ ዝኾነ እዋን ውሽጣዊ ሓድነቶም ኣስጢሞም ውዳቤታቶም ኣሕይሎም ብትምህርቲ ቁጠባን ዋኒንን ዓቕሞም ኣደልዲሎም ባህሊ ታሪኽን መንነትን ናብ መንእሰያት ደቆም እናመሓላለፉ ነቲ ቅያ ከም ዝደጋግሙ ዘለዎ ጽኑዕ እምነት ገሊጹ ኣብ ተመሳሳሊ ዜና ንሳልሳይ ዓመቱ ኣብ ዝካየድ ዘሎ ብፓስፖርት ዲሲ ዝፍለጥ ኤምባሲታት ሃገራዊ ባህልንን ታሪኽንን ኣብ ዘላልያሉ መደብ ኤምባሲ ኤርትራ ልዕሊ 3,000 ኣሜሪካውያንን ካልኦት ወጻእተኛታትን ዝሳተፍዎ ስእላዊ ምርኢት ባህላዊ ፀወታ መቐረት መግቢ ኤርትራን ትሕዝቶ ኤርትራዊ ትካላትን ዘንጸባርቕ ዕውት መደብ ኣካይዶ ብኻልእ ወገን ሓለፍትን ወከልትን ውዳቤታትን ማሕበራትን ኤርትራውያን ኣብ ስዊዘርላንድ ብርባዕተ ጉንበት ኣብ ከተማ በርን ተራኺቦም ንጥፈታቶም ብምግምጋም ሓድሽ መደባት ስራሕ ወጢኖም ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ስዊዘርላንድን ቀዋሚ ልኡኽ ናብ ቤት ጽሕፈት ውድብ ሕብረት ሃገራት ኣብ ጄኔቫን ኣቶ ሃብቶም ዘርኣይ ንህሉ ኩነታት ሃገርን ከባብን ኣመልኪቱ ንተሳተፍቲ ሰሚናር ሂቡ ኣቶ ሃብቶም ኤርትራ ሳላ ጽንዓትን ስኒትን ኣብ ውሽጥን ወፃእን ዝነብር ህዝባ ከምኡውን ረብሓ ህዝቡ ኣሕሊፉ ዘይህብን ናፃ ፖለቲካዊ ሕርዩ ኣጽኒዑ ዝሓዘን ተባዕ መሪሕነታን ሰራዊታን ኣብዚ ተሃዋሲ ዞባን ዘይርጉዕ ዓለማዊ ኩነታትን ሰላማን ርግኣታን ኣውሒሳ ኣብ ጎደና ልምዓት ትምርሽ ከም ዘላ ኣረዲዩ ሓላፊ ህዝባውን ኮማውን ጉዳያት ኣቶ ተወልደ ዮሃንስ ቦገኑ ውህደትን ስጥመት መሳርዕን ናይ ኩለን ውዳቤታትን ማሕበራትን ኤርትራውያን ነበርቲ ስዊዘርላንድ ንምሕያል ዝተዓመ መደባት ዝሕብንን ፍናን ዘስንቕን ከም ዝኾነ ገሊጹ ኣቶ ተወልደ ብዘይካዚ ትምህርቲ ኣብ ኤርትራ ብዝብል ኣርእስቲ ኣብ ባዝል ሉዘርን በርን ጀነቫ ትርጋውን ሽዋፍዘንን ሰሚናራት ኣካይዱ ተሳተፍቲ ኣብ ፕሮጀክት ህንፀት ኣብያተ ትምህርትን ምርጋጽ ምዕሩይ ዕድላትን እጃሞም ከበርክቱ ዘለዎም ድልውነት ኣረጋጊጻ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣካየዲት ስራሕ ኤምባሲ ኤርትራ ኣብ ሕቡራት ኢማራት ዓረብ ወይዘሮ ስዒዳ መሐመድ ጣሃ ብርባዕተ ጉንበት ንኤርትራውያን ነበርቲ ኣቡዳቢ ኣብ ገስጋስ ጽላት ትምህርትን ዘሎ ብድሆታትን ዘተኮረ ሰሚናር ኣካይዳ ወይዘሮ ስዒዳ ኣብ መግለፂያ ኣሕደርቲ ኣብያተ ትምህርትን ብምዕባልን ንምስፋሕን ወፂእ ዘሎ መደብ ነበርቲ ኣቡዳብን ከባቢኣን ኣብ ዓሰብ እትርከብ ቤት ትምህርቲ ክድግፋ ፀዊዓ ሓላፊ ህዝባውን ኮማውን ጉዳያት ኣቶ ተስፉ ገብረትንሳኤ ብወገኑ ንኹነታት ትሕተ ቅርፅን ትምህርቲ ኣብ ሃገርናን ዝምልከት ሰፊሕ መብርሂ ኣቕሪቡ ኣብ ካልእ ፍጻሜ ማሕበረኮም ኤርትራውያን ነበርቲ ኣምስተርዳምን ከባቢኣን ሆላንድ ብምኽንያት መበል 34 ዓመት ናጽነት ኤርትራ ኣብ ዝተፈላለየ ክሊ ዕድመ ዝርከቡ ዜጋታት ዝሳተፎ ናይ ስፖርት መዓልቲ ኣካይዱ ብሃማመተ ዞባ ጋሽባርካ ዝተወደበ ቅነ ውዳቤታት መንስያት ኣብ ንኡስ ዞባታት ሻምበቆን ሞልቅን ብ2-3 ግንቦት ተኻይዱ ኣብቲ በሽዓት ዝቑፀሩ መንስያትን ተምሃሮን ዝተሳትፎ መደባት ኣብ ክልቲኡ ንኡስ ዞባታት ንዝካየድ ዘሎ ንጥፈታት ዘንጸባርቕ ባህላውን ስነ ጥበባውን ውድድራት ምዞን ሰንዓን ከምኡውን ትምህርታዊ መሰናዶታት ከም ዘቕረበ ወኪል ኤሪና ሓቢሮም
أبنو زوا شامبكو حلفي همامته أتو حقوس كستن حلفي هادو من محدارون فاينانسن أتو تارك أباين هبز اسمعو قال زغربت حشوتات نصبراق نايتينا منسياتاتو كيروستا تكبر مربات كم زغونه بمتقاس نمحيالو وهدتنا بركتون أكلات منقستن حورة السبن كعززاز زخاغيروم أب هاقراو ملكقي فتنا شامناي كفلي لعلنت بيزا مزقو بعشران شديشن تمهارو أبزت تبابعلو كنو دابتات منسياتنو زوبا مولكو دما حلفي همامته أتو حيلاب محرتابن عم حدارتنو زوبا أتو زرعي برهن اتزغربه مربات مريانا يتودا بمنسيات محيال زساسة زلو مربات مخانو قليسو حلفي ودابن بوليتيكان همامته زواغاش باركا أتو تغلزره أبزا محلالفو ملغسي منسياتن تمهارون واناتات نايتي ببكبابي زكاير زلو لمعاتو مربات مخانو تغنزيبو ودابتاتهم عدد ديلوم إجامون كعزوزو تلابيوم شنفر هماده زوبا عن سباب استفلالي مويتا زسلطنة سونين شعاتن دك آنستيو بشديشة قنبوتاو كتما كرنا مريقوم اتن 4 وارحستو هابا موياو سلطناتات قد كران سينجر إيدت وباتن تكنولوجي كمبيوترون يتغلل أدن برتي شنفر ويزورو آمنا حسن عبز سمعاتو قال علاماتي مدب عاقمتا دك آنستيو بمبراخ تربحتي زفتر عدلات مقبارن كم زغونه بمتقاس زغسمو مويا من نبابرون ملوات كسرحا كله مشاركت دما كدقاقوفوان تلابعا أبي مودات حلفي شنفر عيون محبراو دحنتنا أو تغسط زراي سلطنتي تسعرتاتن بمحيال أبي بدوهتا زلو عدلات كالليان نفس عبيت نكرقا قطعا كسرعو أزخاغيروم زغوركم تعزت للسعب زيناتات حقرات وطعي كسعب نمكتالكم دقيمة بغبر عدم زيناو مسناو روير تي في نغاطلو يزغوركم تعزبتي سلامكتالكم هازي مسكن زيناو طاي روسيان فنزويلان تمال شوعته غنبوتا وسنت زبلو عودታት ዝካየድ ምትሕባር ምስፋሕን ምምዕባልን ስትራቴጂካዊ ስምዕ ከም ተፈራረማ ኣፍሪጣን እተን ሃገራት ንስምዕ ዝኸተማ ጽባሕ 9 ግንቦት ኣብ ዝካየድ ጽምብል መበል 80 ዓመት ዓወት ሩስያ ኣብ ካልኣይ ኩናት ዓለም ንምስታፍ ከተማ ሞስኮ ዝኣተወ ፕረዚደንት ቬኔዙዌላ ኒኮላስ ማዱሮ ምስ ፕረዚደንት ቭላድሚር ፑቲን ኣብ ዘካየዶ ዝርርብ እዩ እቲ ስምዕ ኣብ ጽላታት ቁጠባ ጸዓት ወፍሪ ዕደና መጓዓዝያ መራኸቢታት ጥዕና ባህልን ንነዊሕ እዋን ዝጸንሕ ምትሕባር ንምክያድ ዝዓለመ እዩ ከማ ካልቲ ስምዕ ክልቲአን ሃገራት ንበይናዊ እገዳታትን ምጥሓስ መትከላ ቻርተር ሕቡራት ሃገራት ብጽኑዕ ከም ዝቃወምኦ ገሊጻን ሩስያን ቬኔዙዌላን ሎሚ ዓመት መበል 30 ዓመት ምምስራት ዲፕሎማስያዊ ዝምድናን ክጽምብላየን ጊዜያዊ ፕሬዝደንት ሶሪያ ኣሕመድ አልሸራዕ ሃገሩ ምስ እስራኤል ዘይቀጥታዊ ዝርባብ ምክያድ ተጸሚራ ከም ዘላ ገሊጾም ኣብ ፈረንሳ ምብጻሕ ዝፍጽም ዘሎ ፕሬዝደንት ኣሕመድ አልሸራዕ ኣብ ከተማ ፓሪስ ኣብ ዝሃቦ ሓበራዊ ጋዜጣዊ መግለጺ እቲ ዝርባብ መንጎ ክልቲአን ሃገራት ናዕበየን ዝኸይድ ዘሎ ወጥሪ ንምህዳእ ዝዓለመ ከም ዝኾነ ኣፍሊጦም እስራኤል ኣብ ሶርያ ተካይዶ ዘላ መጥቃዕታት ነቲ ኣብ 1974 ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝተበጽሐ ምቁራጽ ተጻወታት ዝጥሕስ ከም ዝኾነ ዝሓበረ ፕሬዝደንት አልሸራዕ ሃገሩ ነቲ ስምዕ ንዘለዋ ጽኑዕ ተወፋይነት ኣረጋጊጾም ዛጊድ ነቲ ጉዳይ ብዝምልከት ካብ ሰብ ስልጣን መንግስቲ እስራኤል ዝተዋሃበ መግለጺ የለን ካብ 1967 ልኡላዊ መሬት ሶርያ ንዝኾነ ኣኽራን ጎላን ተቆጻጺራ ዘላ እስራኤል ምስ ምጅማር 2025 ናብ ሶርያ ተወሳኺ ወተሃደራዊ ኣሃዱ ከም ዘዋፈረ ዝፍለጥ እዩ እቲ ወተሃደራዊ ወፍሪ ነቲ ኣብ ሶርያ ተፈጢሩ ዘሎ ቅልውላው መልሱ የኽርሮ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይሕብሩ ናይ መወዳእታ ዜና ሰሜን ኮርያ ሎሚ 8 ግንቦት ባላስቲክ ሚሳይል ክኸውን ከም ዝኽእል ዝተጠርጠረ ፈተነታት ከም ዘካየደት ደቡብ ኮርያን ጃፓንን ከይሰን ነቲ ፈተነ ከም ተኸታተለቶ ትሕብር ጃፓን ናይ ሓፂር ርሕቀት ባላስቲክ ሚሳይላት ከይኮነ ከም ዘይተርፍ ኣሚታ ኣላ እቲ ሚሳይላት ናብ ምብራቓዊ ማያት ግዛት ሰሜን ኮርያ ልዕሊ 800 ኪሎ ሜትር ድሕር ምጉዓዝ ኣብ ባሕሪ ጃፓን ከም ዝወደቐ ድማ ተሓቢሩ ደቡብ ኮርያን ኣሜሪካን ብዛዕባ እቲ ፈተነ ዝርዝር ሓበሬታ ንምርካብ ሓበራዊ መጽናዕቲ የካይዳ ምህላወን ገሊጸን ኣለዋ ب28-29 ميزان فتنة سرعات أتصور حداس عرموشش مركب وج زكايدت سمين كوريا بزعبا زحدش فتنة زهابتو زرقاقت سيخون زنتسك مجلسي زاقيد يلن سمين كوريا كمل سجبرونايتي سراوي دو كوريان أمريكان أبي وسناسنا زكايرو زلوا تغطاقي كتب زقلت صوتو تغطاتا الوتهدراو لممدات ترقاقان فتنتات زمناو أطوار كتكايد مصنحة صبصابات حبرو حبراوي وتهدراو نتفتات أمريكان دو كوريان قلولاو حوس ديسيت كوريا كخرر
ቀንዲ ምክንያት ኮይኑ ከም ዘሎ ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ዜናታት ንምዛም ቀንዲ ነጥብታቱ ክተግመልኩም ኣብ ሊባኖ ዞባ ለጓዓን ሰባ በስታት 20 ሚልዮን ናቕፋ ዝተሃንፀ ዲጋ ተመሪቓ ብምክንያት ጽምብል ናጽነት ዝተወደበ ቅነ ናጽነታዊ ትምህርቲ ዞባ ማእከል ትማሊ ተኸፊቱ ንሸውዓተ ዋርሕ ዝቐጸለ መበል 12 ፌስቲቫል ኮሌጅ ስነ ፍልጠት ማይ ነፍሒ ተዛዚሙ ኣብ ዜናታት ወጻኢ ሩስያን ቬኔዙዌላን ኣብ ወሰንቲ ዓውድታት ዝካየድ ምትሕብባር ምስፋዕ استراتيجيكاو سمع كم تفرار مع أفريقيا بريزيدنت سوريا أحمد آل الشرع هاجرو مس إسرائيل زيك تاو زرباب مكيار تسميرا كم زلا قليتو سيمين كوريا بالاستيك ميسايل كون كم زغل زتتر طرفات نتات كم زكايرت دو كوريان جابان كزيسا زغاولكم تعزبتي نلوم قتل استدعوا لجينا ومسنارو أبزي في تصام سلام كتالكم عزينا مسكن غازتين سبورت موسيقى بك جابر على هاوي زينا سبورت يجب ما تشوفكم بوغن السلام